السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم دی نازی ویڈیو دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، 14 جنوری سن 2023۔ ناظرین، تساں تکی سکنے ہو، بہت زیادہ تعداد وچ کھجوراں نے بوٹے لگے سن۔ حاجی یونس صاحب نی کاوش نال اور عوام علاقہ نے تعاون نال اور حاجی یاسین صاحب نی کاوش نال ماشاءاللہ اے کھجوراں نے بوٹے لگے سن۔ اللہ پاک انہیں کی اجر دیسنا۔ لیکن ناظرین، افسوس نا مقام اے ہے، تساں تکی سکنے ہو جیہڑی بھینساں نیو ٹاؤن چکسواری نے عوام کھولی ہونے آں، اس نے چھک کے خارش کھڑنے آں، او بوٹے ناظرین سارے ہلی کے جڑاں اس نیاں او سکی جانے آں۔ ناظرین، اتنا مہنگا بوٹا کھجوراں نا لگا سی اور اتنی خوبصورتی بننے آلا ہے کہ عوام علاقہ سوچی نہیں سکنی۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، ساڑی جیہڑی عوام ہے، او اس گلے سمجھی نہیں سکنی۔ میں جناب ڈی جی چوہدری منشا صاحب کی گزارش کرنا اور جیہڑے ڈائریکٹر صاحب ہاں نیو ٹاؤن چکسواری نے چوہدری انعام صاحب، انہیں گزارش کرنا کہ خدارا کوئی انہاں نے بارے چ حل کڈاں، اس کے بعد نوٹیفکیشن جاری کراں کہ جیہڑا جانور بندہ کھولسی، اس نے پر قانونی کارروائی کرساں۔ چاہے ناظرین ماڑا دوست ہے، کوئی بھائی ہے یا ماڑی فیملی تعلق کوئی بھی رکھنے والا بندہ اگر اے کوئی جانور کھولے، اس کے خلاف سخت سخت قانونی کارروائی ہونی چاہیے۔ تاکہ ناظرین تساں تکی سکنے ہو روڈ پر کتنا زیادہ ہے، انہاں بھینساں نی وجہ تو روڈ گندی ہوئی گئی ہے۔ تے اس تو علاوہ ناظرین، اتھے نیو ٹاؤن چکسواری اندر سینیٹری ورکر ہونے چاہیے ہاں، جے صفائی نا خاص خیال رکھاں۔ ناظرین، اساں منگلا ڈیم نیاں بہت زیادہ قربانیاں دتیاں، لیکن اساں کی اجے تک ایک فیسلٹی نہیں لبھی۔ تے میں امید کرنا انتظامیہ ساڑے تعاون کرسی تے اللہ طرفوں خیر ہونی چاہیے، مزید بہتری ہوسی۔ جزاک اللہ۔